با درود از استودیوی مرکزی رادیو آزادی برنامه خبری 25 январ من شالوی گلخوجه از پراگ تقدیم میکنم. نخست سرخط موضوعهای امروز. دادستان کل تاجیکستان سنجش قانونمندی بستن رقم‌های NGN را هنوز به پایان نرسانده است، اما خدمات علاقه در این مورد پاسخ خود را دارد. رویا نشدن طلبات صفت علاقه به قید و شناسنامه پیوست کردن مشتریان و پیشگیری استفاده شوی خدمترسانی برای جلب جوانان و تشکیلات‌های تروریستی و اکستریمیستی تا برطرف کردنشان کمبودیا باز داشته شده است. با بدگفتاری خاتمه دهید. ساکنان ازبکستان طلب کردند که رئیس ولایت فرغانه برای تحقیر مردم توشلوق مجازات شود. گزارش از دارایی‌ها روحانیان در تاجیکستان باید به مقامات درباره درآمد و خراجاتشان حسابات بدهند. این طلبات هم مخالف و هم طرفدار دارد. مؤسسه‌های غیر دولتی از درآمدهاشون یک چیزی به جمعیت به دولت آن پاتین یا که نالوگ یا چیز بدن. خدمات علاقه تاجیکستان میگوید با فعال شدن شبکه یگانه تحویل معلومات احتمال نرخ اینترنت پایین می رود. در این باره امروز مسئول خدمات ضمن نشست خبری در دوشنبه تاکید کرده. تاجیکستان تاکنون خط اینترنت را از قرقیزستان میگیرد و با ادعای خدمات مزدوری را و خراجات زیاد باعث گران بودن اینترنت در کشور است. بین تاجیکستان دولت بزرگ عزیزی ما و مخزنی که یا که سرورهای مرکزی که تشکیل کننده اینترنت هستند. چقدر مسافه است. دسترسی کنی چقدر مسافه است. اینا هیچ که در نظر نمیگیرد. نشست خبری مسئولان خدمات علاقه به موضوع سرنوشت مسنجرهای واتساپ، وایبر و ایمو نیز دخل کرده گفتند که بستن این پیام رسان‌ها در داخل کشور غیر امکان است، زیرا سرورهای آن در خارج از تاجیکستان قرار دارد. درباره رقم‌های تلفنی NGN معاون رئیسی نهاد گفت آن را پورا نبستند و با برطرف کردن کمبودی‌ها دوباره فعال می‌شود. ضمن مسئله خدمات NGN یکی از موضوعهای مطرح نشست خبری دادستان کل تاجیکستان نیز بود. شادمانی تیم در این نشست شرکت داشت و میگوید این نهاد هنوز سنجش خود را در مورد قانونی بودن بستن NGN نهایی نکرده است. بستن مخابرات NGN در تاجیکستان جدی بررسی می شود. چنین بیان کرد دادستان کل تاجیکستان در نشست خبری که 25 январ در شهر دوشنبه برگزار شد. در قد از جانب کارمندان پروکراتوری گنرالی مراجعاتی یک دو شرکت وابسته و شهروندان وابسته به قد نمودن استفاده سیستم NGN چیزی که شما از نوکا گفتید رفته ایستاده است و با نتیجه سنجش ما حتما با واسطه اخبار عامه خبر میدیم. روز 18 دکبر سال 2017 خدمات علاقه تاجیکستان به عنوان 10 شرکت ارائه کننده خدمات موبیلی نامه نوشته به آنها خبر داد که مجوز انجام خدمات NGN آنها بکار کرده می شود. اوایل ماه جاری کمیسیون ویژه حکومتی به دادستان کل تاجیکستان سپارش داد که این مسئله را مورد سنجش قرار دهند. در پی بر اساس سپارش این کمیسیون دادستانی از شرکت‌های مخابراتی تقاضا کرد که نظام کار و هم درستی بسته‌شوی NGN را بسنجد. اگر در رفت سنجش معین کرده شود که غیر قانونی است ما حتما چرای اعتنای پروکوروری می‌بینیم. طبق معلومات اخیر شماره استفاده برندگان NGN در تاجیکستان نزدیک به 1 میلیون نفر هستند که اکثریت آنها مهاجران کاری تاجیک در روسیه می باشند. مسئولان خدمات علاقه تاجیکستان در نشست خبری خود در همین روز تصمیم بسته‌شوی این نظام علاقه را در پس صفت بودن آن و تأمین امنیت ساکنان ربط دادند. بنابر سبب رعایت نشدن یک چند طلبات‌های قانون از جمله غیر امکان بودن نظارت زنگ‌ها بنابر توسط اینترنت، گذاشتن زنگ‌ها، پاکت‌ها، استفاده شوی رقم‌گذاری محلی برای زنگ‌های بین‌المللی، پورا فراهم نآوردن شرایط برای چاره‌های اپراتیوی جستجویی، رعایت نشدن طلبات صفت علاقه، به قید و شناسنامه پیوست کردن مشتریان و پیشگیری استفاده شوی خدمترسانی برای جلب جوانان و تشکیلات‌های تروریستی و اکستریمیستی تا برطرف کردنشان کمبودیا باز داشته شده است.
дар пайи басташавии алоқаи NGN кумитаи андози тоҷикистон ба номи президент Эмомали Раҳмон мактуб ирсол кард, ки дар он гуфта мешуд қимати гуфтугӯҳо тариқи NGN назар ба алоқаи мобилии муқаррарӣ 10 маротиба арзонтар аст. ба ин хотир кумитаи андоз чунин меҳисобад, ки аз ҳамин ҳисоб бахши даромади буҷаи Тоҷикистон зарар мебинад. Шодмон Ятим, Мирзонабии Холиқзод, Озодии Душанбе. рӯ меорем ба мавзӯъҳои дигар. навори садои ҷаласаи раиси вилояти Фарғонаи Ӯзбекистон дар шабакаҳои иҷтимоӣ моҷаро барангехт. Шӯҳрат Ғаниев дар робита ба марги 10 муҳоҷири ӯзбек сокинони деҳаи Тушлуқро ҳаромзода номид. рӯзи 18 январ бар асари сӯхтори автобуси Озими Русия дар хоки Қазоқистон 52 муҳоҷири ӯзбек ҷон бохтанд, ки 16 тани онҳо аз ноҳияи Тошқулоқ буданд. Шӯҳрат Ғаниев сокинони деҳаро ба он айбдор кард, ки натавонистанд ҷавононро дар Ӯзбекистон нигоҳ доранд. чанд ҳаромзодаи аз ноҳияи Тошлак ҳаст. ҳаромзодаро бояд ҳаромзода гуфт. ҳеҷ кас аз Тошлак ба ҳаҷ намеравад. ҳеҷ кас. ҳамаро маҳрум мекунам. медонистанд, ки ин ҷавонҳо 20-22 сол доштанд. яке аз онҳо соли таваллудаш 1999 аст. чӣ гуна мумкин аст, ки ҷавонони беҳамсарро ба Русия фиристед? волидонаш куҷо буданд? волидон магар нобино буданд? акнун гунаҳгори бечора милисаи минтақавӣ мешавад. бигзор фардо аз болои ман шикоят барандагар бихоҳанд. маҳз ҳаминҳо соли 2005 тазоҳурот карданду милисаҳоро сангборон намуданд. ҳаромзодаҳо дар тамоми ҷумҳурӣ вилоятро беобрӯ кардед. корбарони шабакаҳои иҷтимоӣ талаб намуданд, ки бар зидди Шӯҳрат Ғаниев барои таҳқири мардум парвандаи ҷиноӣ боз шавад. таҳқири сокинон аз сӯи мақомдорон дар Ӯзбекистон зиёд мушоҳида мешавад ва мардум мехоҳанд ҳукумат дар ин маврид чора биандешад. сар аз моҳи январи соли 2018 ҳазорон зан аз Косово, ки дар замони ҷанги солҳои 1990 аз тарафи сарбозони серб таҷовузи ҷинсӣ шуданд, ба ҳайси осебдидагони ҷанг эътироф гардиданд. ин занон барои ҷабре, ки кашиданд, ҷубронпулӣ мегиранд. сарнавишти онҳо тақрибан 20 сол паси парда монд ва худи занон ҳам аз бими бадном шудан дар бораи зиндагии талхе, ки доштанд, лаб намекушоданд. қиссаи яке аз онҳоро дар гузориши Садои Амрико ва дар тақдими Мумин Аҳмадӣ мешунавем. онҳо моро ба як хонаи торики бедару тиреза бурданд. ману хоҳарамро дар як утоқ монданд. дар долон як зан ва дар утоқи дигар 2 занро дидам. фарёди шавҳарамро мешунидам, чун ӯро бо сим мезаданд. намедонистам чӣ кунам. назди шавҳарам биравам ё пеши хоҳарам бимонам. хоҳарам пешам буд ва ба гирия сар кард. дрита ва хоҳараш аз шумори 20,000 зане ҳастанд, ки сарбозони серб замони ҷанги Косово таҷовуз карданд. дрита ба Садои Амрико гуфт, ки баъди таҷовуз кӯдаки батнаш афтод. чанд сол баъд шавҳари азобу шиканҷадидааш даргузашт. Влора Читаку, сафири Косово дар Амрико, барои кӯмак ба ин занон мусоидат кардааст. аксар вақт ин занон хомӯшона азият мекашанд ва худро бадном шуда медонанд. дрита мегӯяд, ҳеҷ кас дар оилаашон таҷовуз шудани ӯро намедонад. агар онҳо медонистанд, зиндагӣ кардан наметавонистам. бо ин доғу бадномӣ барои касе нигоҳ карда наметавонӣ. авфи байналмилал мегӯяд на маъмурияти Созмони милал, на намояндагии Иттиҳодияи Аврупо дар Косово ягон таҷовузгарро ба ҷавобгарӣ накашидаанд. бо гузашти 18 сол далелҳо низ кам мондаанд. барои ҳамин мо мехоҳем қонун ислоҳ шавад ва шоҳидонро дар сурати ошкоро гуфтан ва додани шаҳодат дар муҳокимаи парванда муҳофизат ва кӯмак кунанд. дрита ба ҳайси як таҷовузшуда сар аз моҳи январ 230 евро ҷубронпулӣ мегирад. хушҳол аст, чун дигар муҳтоҷ нахоҳад буд. аммо муҳтоҷи дигар чиз аст, муҳтоҷи ҳамдардӣ ва кӯмаки равонӣ.
агар миллионҳо ҳам бигирем, он чӣ ки бо мо карданд, тамоми умр мемонад. Рӯҳи моро доғдор карданд. доғе ки аз мағзи мо пок намешавад. Таърих мемонад. Кейда Костреци, VOA News, Washington. бармегардем ба тоҷикистон. имомхатибону муллоҳо ва рӯҳониёни тамоми адён дар тоҷикистон муваззаф шуданд ки дар бораи даромад ва молу мулки худ ба мақомот гузориш бидиҳанд. ин талабот бар пояи банди нави қонуни марбута аз чанд рӯзи пеш ҳатмӣ шуд. ҳамкорони мо аз настоящее время дар ин бора назари мусулмонони тоҷикистонро пурсиданд. намозгузорони тоҷикистонӣ аз ислоҳот ба қонунгузории кишвар ки назорати молии рӯҳониёни исломиро мадди назар дорад хушҳол нестанд. онҳо мегӯянд давлат набояд дар бораи бо кадом ҳадаф сарф шудани маблағи хайрнамудаи намозгузорон маълумот ҷамъ кунад. вай ки гирем аз ҳисоби сиёсати давлатдорӣ гирем, дин аз давлат ҷудоя. ман фикр мекунам ки не. برای دیگه که بعضی مسئول هستن کم درآمد دارن که بعدش هیچی ندارن جون است مقامداران تاجیک بر اینند که گزارش روحانیان درباره سرچشمه‌های درآمدشان فعالیت آنها را شفاف خواهد کرد. با از جمله مردم تشویق میشن که حقیقتا در همین چیزی ما به جا نرفته است، با جمعیت، با دولت و با مردم رفته است. درآمد روحانیان تنها از حساب خیریه مردم نیست. ملاها را معمولا ساکنان به مراسم‌های مختلف از جمله جشن و سور، عزاداری، تولد فرزند، ختنه کودک و عیدهای رمضان و قربان دعوت می‌کنند. اعتقادمندان از روی امکانیت خود به ملا نظر یا خود یک مقدار پول می‌دهند. اکنون امام خطیبان باید درباره این مبلغ حسابات بدهند. حکومت از ماه فوریه سال 2014 با امام خطیبان مسجدهای رسما ثبت نام شده از حساب بودجه کشور معاش تعیین کرد. همچنین برای آنها کتاب مخصوص با موضوعهای مشخص امر معروف نشر شده است که باید در روزهای معین هفته از روی آن وعظ بخوانند. هنوز 2 سال پیش کمیته دینی کشور تمام امام خطیبان را موظف کرده بود که درباره مبلغ به دست آوردن ملاها در مساجد معلومات پیشنهاد کنند. با همون مسجدها، با همون اداره هایی که غیر دولتی هستند، دولت معاش داده است. امروز معاش برقرار کرده است برای کارمندای غیر دولتی، مخصوصا خطیبای مسجد، امامای مسجد معاش تعیین کرده است. این از جانب دولت است. اگر ما خیلی بگیم باید که دولت بورا پول نده یا که مثلا معاش نده، لیکن این کار کرده است. این چنین ما هم باید که مؤسسه‌های غیر دولتی از درآمدهاشون یک چیزی به جمعیت، به دولت، پاتین یا که نلاک یا اون چیز بدن. رسما در تاجیکستان دین از دولت جدا است، ولی حالا مقامات نه تنها پهلوهای دینی و اجتماعی روحانیان بلکه جنبه‌های مالی آنها را زیر نظارت قرار دادند. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید و حالا میرویم به جنوب تاجیکستان، به شهر کولوب که با یادگاری‌های تاریخی و فرهنگی خود معروف است. طالبجون بوقیف یکی از پیکرسازان چیردست در شهر کولوب پیشنهاد دارد در تاجیکستان پیکره فرهاد شیرین را گذارند. او میگوید بینندگان پیکره جوانی که دل کوه را برای رسیدن به وصال معشوق شکافت زیاد خواهد بود. طاهر سفر در این باره گزارش میدهد. فرهاد و شیرین قهرمانان یکی از بهترین داستان‌های عشقی. آرزوی درینه یک پیکرساز تاجیک این است که مجسمه هر دو را چون رمز عشق پاک در تاجیکستان ببیند. همین سبب شدن که آب رو با شهر کشیده آوردن و در رمز فرهاد و شیرین آبادکاری ها رو میبینم که همین چیز رو من ساختم و میخوام که در یکون کانال شهر از همین چیز رو ساخته بعد عملی کنیم در شکل کلان، این همچون فواره میشود. در داستان فرهاد به وصال شیرین نمی رسد، اما پیکرساز تاجیک می خواهد آنها را به هم برساند. در گیرد و بگیرد همین فواره می شود، یعنی که از همین فواره فرهاد آب پریده می رود و آب با جویبار اومده به فواره شیرین می رسد.
با امید سازنده بودن عشق و محبت و به وصال همدیگر رسیدن تمام دلداده‌ها برنامه امروز را تا 24 ساعت دیگر انجام میدیم. سامانه ما www.azadi.org، صفحه های ویژه رادیو آزادی در شبکه‌های اجتماعی فیسبوک، توییتر، اینستاگرام و کانال آزادی ویدیو در یوتیوب شما را در جریان تحولات نگاه می‌دارد. روز خوش و خدا نگهداری هر یک شما باشد.